شیخ عبدالواحد بن زید فرماندے نے ابن زید کہندے نے اسی چند لوگ جناب سفر تے جا رہے ہیں کشتی اندر سوار ہاں اور رستے دے اندر طوفان آ گیا طوفان اتنا زوردار ہے کشتی بے قابو ہو کر کے اپنی مرضی نال ہی یعنی طوفان دیاں لہراں دے نال ہوا دے نال رڑدی جا رہی ہے رڑدی جا رہی ہے طوفان لے سانو ایہو جے جزیرے اندر پہنچا چھڑیا جس جزیرے دے اندر جناب نال کشتی لنگر انداز ہوئی اس جزیرے تے ویکھیا چاروں طرف سمندر ہے جزیرہ درمیان والی جگہ نو بولدے نے جزیرے دے اندر ایک ایہو جا بندہ بیٹھا ہوا ہے جیڑا کفر اندر مبتلا ہے بت دی پوجا کر رہا ہے بت دی پوجا اللہ میری توبہ کفر سب تو بڑا گناہ اللہ میری توبہ توجہ فرمانا بت دی پوجا کر رہا ہے نا کہندے نے ابن زید کہندے نے اسی لوگاں نے نو تبلیغ کیتی ہے اللہ دی توحید سنائی نبی دی رسالہ سنائی جناب اے بندہ سوال کرن لگیا پہلا سوال کردا ہے کہندا اللہ کیڑی جگہ تے تہاڈا اللہ کتھے رہندا ہے میرا خدا تے کہندا میرے کول ہی ہے نا جڑا میں آپ بنایا ہے کولی خدا بھی جڑا میں آپ بنایا ہے پوجا بھی ہو دی آپ ہی کرن لگ گیا اللہ کہندا میرا خدا تے ہر ویلے میرے کول رہندا ہے تہاڈا خدا جڑے مسلمان ہو تسی گلا کر دے ہو تسی دسو تہاڈا خدا کتے رہندا ہے انہاں نے جواب اندر رکھیا ہے الرحمن علی العرش استوى اللہ الرحمن ساڈا رحمان ہوئے جڑا عرش تے مستوی ہے زمین ہو دی ستارے ہو دے آسمان ہو دے چن سورج ہو دے سارا نظام ہو دا ساریاں مخلوقاں ہو دیاں سارے دے سارے جہان ہو دے ستاروں سے آگے جہاں اور بھی گئے وہ بھی جہان جنہ دا سانو پتا نہیں وہ بھی اللہ دے نے کہندے نے اللہ اللہ عرش تے مستوی ہے نال جناب سنجی اور نال ہی وہ کہندا ہے وہ دی پہچان تانوں کیویں ہوئی او دی پہچان کیویں ہوئی کہ اللہ اللہ واقعی عرش تے انہاں نے آکھیا اللہ دے رسول جناب محمد کہہ دیو ذرا کہہ دیو اونچی آواز نال صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے پیارے مصطفیٰ نے دسیا ہے انہیں آکھیا رسول تہاڈا کتھے ملاؤ مینوں کتھے رسول تہاڈا یہ کہن لگے جدو اللہ کریم اپنے دین نو رسول دے ذریعے مکمل فروا لیندے نے اللہ اپنے رسول نو اپنے نبی نو اپنے کول بلا لیندا ہے نبی ساڈا اللہ دے کول چلا گیا کہندا ہے کوئی نشانی چھڑ کر کے گیا کوئی علامت بھی چھڑ کے گیا علامت نشانی چھڑ کر کے گیا ہے یہ کہندے نے ہاں ہاں علامت چھڑیے کہ اللہ دا قرآن ہے کتاب الہی ہے کلام اللہ دا کلام ساڈے کول چھڈ کر کے گیا ہے کہندا پھر مینوں اس کلام وچوں کچھ سناؤ صحابہ وچوں ایک صحابی جناب ابن زید فرماندے نے سنان لگ گیا سنا دیاں پوری سورت سنائی ہے تیدیاں اکھاں چوں آنسو چلے ہوئے ویکھیا تے آنسو گر رہے نے رو رہے آئے اور جناب اکھاں چوں آنسو چلے ہوئے اور جناب دا کلام جناب آنسو چلے ہوئے فوری طور تے کہندا ہے رودیا رودیا جدو سورت مکمل ہوئی ہے فوراً کہندا ہے اس کلام والے دا حق ہے کہ او دی بغاوت او دی نافرمانی نہ کیتی جائے اس کلام والے دا حق بندا ہے کہ او دی عبادت کیتی جائے او دی نافرمانی تو بچیا جائے او دے انکار تو اللہ اکبر اندر روشن ہوندا جا رہا ہے ویکھو ایک کوئی سورت سنی ہے تے پورے دا پورا قرآن سنا جانے ہاں سنان والیاں دی وی زندگی تبدیلی نہیں آندی سنن والیاں دی وچ نہیں آندی ایکو سورت سنی ہے خدا اندر روشن ہو گیا تے نال ہی پکار اٹھیا کہندا جناب اس کلام والے دا حق بندا ہے کہ دی عبادت کیتی جائے جیہدا اے کلام ہے اس ذات دا حق بندا ہے کہ او دی نافرمانی تے او دے انکار تو بچا جائے کفر تو بچا جائے اللہ اللہ اکبر اللہ اور جناب کفر تو توبہ کیتی ہے اللہ میری توبہ سمجھ دیو نا کفر تو توبہ کر لئی مسلمان ہو جاندا ہے جنا لہذا ہاں جی شیخ عبد الواحد فرماتے نے جنوں ابن زید کہا جاندا ہے ابن زید کہندے نے کہ اسی لوگاں نے انہوں اسلام دے ارکان سکھائے اسلام دے بارے دے اندر احکامات بتائے چند صورتاں انہوں سکھا دتیاں جدوں رات ہو گئی جناب وہ بندہ ہاں جی
جناب جدو سون لگے ہاں جناب اسی آکھیا آو آرام واسطے آرام کر لئیے رات سون واسطے اللہ نے بنائیے آو سو جائیے تے جناب اے کہندا تہاڈا رب جنوں تسی معبود مانتے ہو او وی رات نوں سوندا اے او وی بھلا رات نوں سوندا اے جس رب نوں تسی معبود مننے ہیں مسلمانہ نوں اے نو مسلم نماں نماز کلمہ پڑھدا پیا سکھدا پیا ہے اور جناب اے مسائل یاد کر رہا ہے کہندا جناب ہاں جی رات نوں اسی تسی سون لگے ہاں نا جس رب نوں معبود مننے ہیں او تہاڈا رب وی رات نوں سوندا ہے اے کہندے نے نہیں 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 اللہ اس بات تو بے نیاز ہے نال ہی قرآن پڑھدے نے اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذه سنة ولا نوم اللہ اکبر اللہ ہوئے جے دے علاوہ کوئی معبود نہیں او اللہ حی القیوم ابدا او زندہ ہے زندہ رہن والا جاگن والا ہے اللہ ہو جا جاگتا ہے نیند تے نیند رہی لا تاخذو سناتو نیند نو آگ دے لے اللہ نو نہ انو اونگ آن دیئے نہ نیند آن دیئے انو تے اونگ تک بھی نہیں آن دی دے تو فوراں کہن لگیا کس قدر تسی لوگ نالائک ہو آقا تے جاگے مگر غلام انہوں منن والے ہو دے غلام ستے ہوئے ہون اللہ اکبر ایسی بات کیتی اس بندے نے کہندا کتنے نالائک اور بے قدرے ہو اپنے آقا رب دے اپنے آقا دے اپنے اللہ دے ہاں جی کتنے نا قدرے ہو تہاڈا آقا جاگے تسی ستے ہوئے ہو وہ کہندا گل بندی تے جڑدی نہیں لہٰذا اس اللہ والے نے رات جاگ کے گزاری ہے کیوں کہندا میرا اللہ تے جاگے میں جاگن والے دے کولو کیوں نہ منگا اپنے گناہاں دیاں معافیاں کیوں نہ منگا اپنے جرماں کولو توبہ کیوں نہ کر لواں اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ میری توبہ اے کوئی کہندا رہا اللہ میری توبہ اللہ میری توبہ کہندا ہے یعنی اتنی گل سنی ان لوگاں نے اے جڑے پرانے مسلمان حضرت جناب ہاں جی شیخ عبد الواحد بن زید سن اے جناب کہندے نے اسی لوگ دی گل سن کر کے بڑے حیران رہ گئے سانوں اتنی حیرانی ہوئی کہ جواب تک نہ دے سکے واپسی تے او بندہ جدو اتھے جناب کچھ دیر ٹھہرنے دے بعد ایک یا دو راتاں ٹھہرنے دے بعد اے بندے نو اسیں جاسی جدو واپسی سفر شروع کیتا موسم درست ہویا واپسی سفر شروع کیتا اے بندہ وی کہندا ہے میں ہن ایتھے کی کرنا ہے تہاڈے نال میں چلنا مینوں اپنے نال ہی لے چلو اس اللہ دی توحید وی یاد کراؤ سونے محمد دی رسالت وی دسو سونے نبی دیاں سنیاں سنیاں گلاں دسو سونے سونے نبی دے طریقے دسو کہندا نال ہی رکھ لو مینوں میں ایتھے رہ کی کرنا ہے ہاں جی جناب بدھ دی پوجا چھڈی اپنے اللہ دی پوجا کرن لگ گیا ہے جناب نال جا رہے ہیں نا ہاں جی کہندے نے اللہ اکبر اللہ ہاں جی جناب نو مسلم بندہ ہے جناب جس لے دوسرا دن آیا ساڈے نال چل گیا اسی لوگاں مسلماناں نے آپس اندر جتنے بھی قافلے دے جناب سواراں سارے نے میٹنگ کیتی اے نواں نواں مسلمان ہویا ہے چلو ایدی کوئی خدمت کر دتی جائے کچھ اکٹھا کرو جناب کہندے نے کافی سارے کچھ درہم اسی اکٹھے کیتے جمع کیتے اس نو مسلم نو دین لگے جڑا بدھی پوجا کر رہا سی اینو دین لگے نے نا او اگوں جناب انہاں نو پرا ہٹاندیا ہویا درما نو پرا ہٹاندیا ہویا کہندا ہے لا الہ الا اللہ کہندا ہے تسی مینوں ایہو جا رستہ وکھایا ہے جے تے خود نہیں چل دے آپ تے چل دے رہی تسی رستے تے میں نو راب کھا دیتا میرے پاس تے پیسے کھا دے اے درم کھا دے کٹھے کر دے پھر دے ہو نالے کہن دے ہو جیڑے رب نو اسی رب منے آئے او الحمدللہ رب العالمین
ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਹੋ ਜਾਨਾਂ ਦਾ ਰੱਬ ਏ ਜਨਾਬ। ਕਹਿੰਦਾ ਏ ਜਦੋਂ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਇਨਕਾਰੀ ਸਾਂ, ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ, ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਮੈਂ ਅੱਲਾ ਦਾ ਇਨਕਾਰੀ ਸਾਂ, ਰੱਬ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ, ਉਦੋਂ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਦਿੰਦਾ ਸੀ, ਜਦੋਂ ਮੈਂ ਉਸਦੀ ਬਗਾਵਤ ਕਰਦਾ ਸਾਂ ਉਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਜ਼ਲੀਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੈਨੂੰ ਹਲਾਕ ਤੇ ਬਰਬਾਦ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਬੁੱਤ ਦੀ ਪੱਥਰ ਦੇ ਬੁੱਤ ਦੀ ਪੂਜਾ ਕਰਨ ਵਾਲਾ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਯੱਕ ਸਰ ਬੁਲਾ ਦੇਣੇ ਵਾਲਾ, ਮੈਨੂੰ ਉਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਭੁੱਖਿਆਂ ਨਹੀਂ ਮਾਰਿਆ, ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਹਲਾਕ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ ਖੋ ਛੱਡੀ, ਮੌਤ ਨਾਲ ਹਮਕਿਨਾਰ ਨਹੀਂ ਕਰ ਛੱਡਿਆ। ਜਿਸ ਅੱਲਾ ਨੇ ਉਸ ਜ਼ਮਾਨੇ ਅੰਦਰ, ਜਦੋਂ ਮੈਂ ਉਸ ਅੱਲਾ ਨੂੰ ਪਹਿਚਾਣਦਾ ਨਹੀਂ ਸਾਂ, ਅੱਲਾ ਨੂੰ ਪਹਿਚਾਣਦਾ ਨਹੀਂ ਸਾਂ, ਅੱਲਾ ਦੀ ਮਾਰਫਤ ਵੀ ਨਹੀਂ ਸੀ, ਉਸ ਅੱਲਾ ਨੇ ਉਸ ਉਹਨਾਂ ਵਕਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੈਨੂੰ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤੇ ਹੁਣ ਤੇ ਮੈਂ ਉਹਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਗਿਆ, ਉਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨਾ, ਉਹਨੂੰ ਮੈਂ ਆਪਣਾ ਰੱਬ ਮੰਨਣਾ, ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ। ਹੁਣ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਕਦੋਂ ਭੁੱਖਿਆਂ ਰੱਖੇਗਾ? ਜਾਓ, ਤੁਹਾਡੇ ਦਿਰਮਾਂ ਦੀ ਮੈਨੂੰ ਲੋੜ ਨਹੀਂ, ਦਿਰਮ ਲੈ ਜਾਓ। ਬੰਦੇ ਹੈਰਾਨ ਹੀ ਹੋ ਗਏ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਤਿੰਨ ਦਿਨ ਬਾਅਦ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਾਫਲੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਹੀ ਨਾ ਮੁਸਲਮ, ਉਹਦਾ ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਆਖਰੀ ਵਕਤ ਆ ਗਏ, ਅੱਲਾ ਦੀ ਮਰਜ਼ੀ ਨਾ, ਤਿੰਨ ਦਿਨ ਬਾਅਦ ਆਖਰੀ ਵਕਤ ਆ ਗਿਆ ਏ। ਜਨਾਬ ਇਬਨੇ ਜ਼ੈਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਲੋਕ ਉਹਦੇ ਕੋਲ ਗਏ ਔਰ ਜਾ ਕੇ ਆਖਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਕਿਆ ਕੋਈ ਹਾਜਤ ਹੈ, ਕੋਈ ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਏ? ਅੱਗੋ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੀਆਂ ਸਾਰੀਆਂ ਹੀ ਹਾਜਤਾਂ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾ ਦਿੱਤੀਆਂ। ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਉੱਥੇ ਗੱਲ ਕੇ ਕਾਫਲੇ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸ਼ਿਰਕ ਛੁਡਾਇਆ ਤੇ ਆਪਣੇ ਸਾਹਮਣੇ ਝੁਕਾ ਛੱਡਿਆ। ਕਹਿੰਦਾ ਮੇਰੀ ਹਾਜਤ ਰਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਸਾਰੀਆਂ ਹੀ ਹਾਜਤਾਂ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੀਆਂ ਪੂਰੀਆਂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਇਬਨੇ ਜ਼ੈਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਚਾਨਕ ਮੈਨੂੰ ਨੀਂਦ ਦਾ ਗਲਬਾ ਆ ਗਿਆ, ਨੀਂਦ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਖਾਬ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਕੀ ਵੇਖਣਾ, ਇੱਕ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਖੂਬਸੂਰਤ ਬਾਗ, ਉਹਦੇ ਅੰਦਰ ਨਿਹਾਇਤ ਨਫੀਸ ਤਰੀਨ ਕੁੱਬਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਹੈ ਔਰ ਉਹਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਜਨਾਬ ਤਖਤ ਵਿਛਿਆ ਹੋਇਆ, ਤਖਤ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਹਸੀਨ ਤਰੀਨ ਲੜਕੀ ਬੈਠੀ ਹੋਈ ਹੈ। ਐਸੀ ਹਸੀਨ ਤਰੀਨ ਖੂਬਸੂਰਤ ਲੜਕੀ ਕਿਸੇ ਨੇ ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਵੇਖੀ ਹੋਏਗੀ ਔਰ ਕਹਿ ਰਹੀ ਹੈ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦੀ ਪਈ ਹੈ, ਖੁਦਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਜਲਦੀ ਖਲਾ ਦਿਓ, ਜਲਦੀ ਭੇਜ ਦਿਓ, ਉਹਦੇ ਮਿਲਣੇ ਦੇ ਸ਼ੌਕ ਅੰਦਰ ਮੇਰੀ ਬੇਕਰਾਰੀ ਹੱਦ ਤੋਂ ਵੱਧਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਮੇਰੀ ਬਰਦਾਸ਼ਤ ਵੱਧਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਇਹ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਰਹੀ ਹੈ, ਕਹਿੰਦੀ ਜਲਦੀ ਭੇਜ ਦਿਓ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰਾ ਨਿਕਾਹ ਕਰਨਾ ਹੈ, ਉਹ ਨਵਾਂ ਨਵਾਂ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣ ਵਾਲਾ, ਤਿੰਨ ਦਿਨ ਪਹਿਲੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨੇ ਵਾਲਾ ਬੰਦਾ, ਜਲਦੀ ਭੇਜ ਦਿਓ, ਮੇਰੀ ਬੇਕਰਾਰੀ ਵੱਧਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਇਹ ਲੜਕੀ ਆਵਾਜ਼ ਦਿੰਦੀ ਹੈ, ਖੂਬਸੂਰਤ ਲੜਕੀ ਕਹਿ ਰਹੀ ਹੈ, ਕਹਿੰਦੀ ਮੇਰੀ ਬੇਕਰਾਰੀ ਹੱਦ ਤੋਂ ਤਜਾਵਜ਼ ਕਰਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਮੇਰੀ ਬਰਦਾਸ਼ਤ ਵੱਧਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਜਲਦੀ ਉਹਨੂੰ ਰਵਾਨਾ ਕਰ ਦਿਓ। ਇਧਰੋਂ ਇਬਨੇ ਜ਼ੈਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਅੱਖ ਖੁੱਲੀ, ਉਸ ਨੌ ਮੁਸਲਮ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਚੁੱਕੀ ਹੈ, ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਹੋ ਗਈ, ਅੱਲਾ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਹੋ ਗਈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ, ਤਜੀਦੋ ਤਕਫੀਨ ਦਾ, ਇਹਦੀ ਤਦਫੀਨ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ, ਦਫਨ ਕਰਕੇ ਫਾਰਗ ਹੋ ਗਏ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਰਾਤ ਨੂੰ ਮਾਮੂਲ ਦੇ ਮੁਤਾਬਕ ਸੋ ਗਏ, ਇਬਨੇ ਜ਼ੈਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਵੀ ਲੋਕਾਂ ਨਾਲ ਸੋ ਗਿਆ ਔਰ ਮੈਂ ਰਾਤ ਨੂੰ ਨੀਂਦ ਦੀ ਹਾਲਤ ਅੰਦਰ ਕੀ ਵੇਖਣਾ, ਉਹ ਕੋਈ ਪਹਿਲੇ ਜਿਹੜਾ ਬਾਗ ਵੇਖਿਆ ਸੀ ਉਹ ਕੋਈ ਬਾਗ, ਉਹਦੇ ਤੇ ਉਹ ਹੀ ਬੜਾ ਬਿਹਤਰੀਨ ਨਫੀਸ ਤਰੀਨ ਕੁੱਬਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਹੈ ਔਰ ਉਸ ਕੁੱਬੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਤਖਤ ਵਿਛਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਉਸ ਤਖਤ ਤੇ ਉਹ ਕੋਈ ਲੜਕੀ ਉਹਦੇ ਕੋਲ ਬੈਠੀ ਹੋਈ ਮੈਂ ਵੇਖੀ, ਉਹ ਕੋਈ ਲੜਕੀ ਜੰਨਤ ਦੀ ਹੂਰ ਉਹਦੇ ਕੋਲ ਬੈਠੀ ਹੋਈ ਮੈਂ ਵੇਖੀ ਹੈ। ਤੇ ਐਤ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਅੱਲਾ ਵਾਲਾ, ਇਹ ਨੌ ਮੁਸਲਮ ਜੰਨਤ ਅੰਦਰ ਜਾਣ ਵਾਲਾ, ਇਹਨਾਂ ਬਾਗਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਾਣ ਵਾਲਾ, ਇਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਐਤ ਸ਼ਰੀਫ ਆ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਸੂਰਤ ਰਾਤ ਦੀ ਐਤ ਨੰਬਰ 23 ਔਰ 24 ਹੈ ਨਾ ਜਨਾਬ, ਐਤ ਜਾ ਰਹੀ ਹੈ ਨਾ, ਕਹਿੰਦਾ ਪਿਆ ਇਹ ਪੜਦਾ ਪਿਆ ਹੈ, ਉਹ ਹੂਰੇ ਦੀ ਕੋਲ ਬੈਠੀ ਹੈ, ਉਸੇ ਤਖਤ ਦੇ ਉੱਤੇ ਇਹ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ ਔਰ ਕੁਰਾਨ ਪੜ ਰਿਹਾ ਹੈ। ਵਲ ਮਲਾਇਕਤੁ ਯਦਖੁਲੂਨ ਅਲੈਹਿਮ ਮਿਨ ਕੁਲਿ ਬਾਬ, ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ, ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ ਬਿਮਾ ਸਬਰਤੁਮ ਫਨਿਮਾ ਉਕਬਦਾਰ।
اللہ اکبر قرآن قرآن پہ پڑھتا ہے جنتا دے اندر بھی یہ مانا بنتا ہے والملائکۃ یدخلون علیہم یہ مقام تا پیا پڑھتا ہے جناب دروازے چ اللہ دے فرشتے نادل ہو رہے ہیں نا وہی مقام پڑھتا ہے اللہ دا وعدہ سچا ہوئے والملائکۃ یدخلون علیہم من کل باب ہر دروازے کل باب دا مطلب ہر دروازے چو اللہ دے فرشتے داخل ہوندے ہون گے اور کہندے پہلے سلام علیکم او سونی حور نو حاصل کرنے والیا کفر تو توبہ کرنے والیا اپنے اللہ دی توحید منن والیا سلام علیکم سلام علیکم تیرے تے سلامتی ہوئے بیما صبر تو جڑا تو تکلیفہ سیاں صبر کتنا پیارا آخرت والا ٹھکانہ ہے دار کرنوں کہندے نے کتنا پیارا گھر جو اللہ نے عطا فرمایا ہے ویکھو اللہ دی شان کریمی تے ویکھو نا ساری دی ساری عمر بت پرستی دی اندر بیت گئی ہے اللہ نے اپنے لطف کرم نال موت دے قریب جا کے ایمان والی دولت دے چھڑی ہے اور آخرت والی دولت نال مالا مال کر چھڑیا ہے پھر میں اللہ دی شان کریمی تے کہہ سکنا نا اللہم لا مانی لما اعطیت اللهم لا مانی لما اعطیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منك الجد اللہ اکبر اللہ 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 ہی اللہ جنو تو دین تے آ جاوے تیری دین نو رو کوئی نہیں سکدا اللہ جنو جدا تو تو کھولے انو دیکھو نہیں سکدا ساریاں دیاں ساریاں عزتاں تیرے کول نے ہن گل سمجھ آئی یا ایھا الذین آمنو توبو الی اللہ توبہ نصوحا اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ میری توبہ اللہ میری توبہ